مەخسۇم ھاجىمنىڭ سۆزىگە تەقەززا بىلەن تۇرۇۋاتىمىز. مەخسۇم ھاجىممۇ مەۋقىپنى ئىدارە قىلغان ھالەتتە بىزگە يەنە سۆزلەپ بەرمەكچى. سەۋر قىلىپ ئاڭلاپ بەرگىنىڭلار ئۈچۈن ھەممىڭلارگە رەھمەت ئېيتىمىز. يەنە ئازغىنە سەۋر قىلىشىڭلارنى تەلەپ قىلىمىز. قېنى مەرھەمەت، مەخسۇم ھاجىم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. يۇقىرىدا نۇرغۇنلىغان قېرىنداش، سەپداشلار، ئۇستازلار بۈگۈن مۇشۇ سورۇندا دېيىلىشكە تېگىشلىك مۇھىم گەپلەرنىڭ ھەممىسىنى ئاساسەن دەپ ئۆتتى. بۇ گەپتىن كېيىن قايتا گەپنى ئۇزارتىشنىڭ ھاجىتى يوق. ئەمدى شۇنداق ھەم بولسۇن، بىزنىڭ مەسئۇلىمىزنىڭكى تەكلىپ ئورۇنلاشتۇرۇشىغا ئاساسەن، ئەمدى بۇ يەرگە چىققان ئىكەنمىز، قېرىنداشلارغا ئىككى ئېغىز بىر نەرسە دېيىشكە توغرا كەلدى. مەن ئەسلىدە قېرىنداشلارنى، ئەگەر مېنىڭ تاقىتىمنىڭ دائىرىسىدە مەن ئارزۇ قىلغاندەك بولسا ئېيتتىم، بۇ تارىخىمىزدا ئىككى قېتىم ئەجدادلىرىمىز تەرەپتىن قۇرۇلغان ئىسلامىي جۇمھۇرىيەتنى خاتىرىلەش، شۇ ئىسلامىي جۇمھۇرىيەتنى قۇرۇشقا قاتناشقان ئەجدادلارنىڭ ھەققىدە دۇئا قىلىش، شۇلارنىڭ ئىش ئىزلىرىنى ئاڭلاش، شۇ ھەققىدە پاراڭلىشىپ ئولتۇرۇشنى ئەمەس، يېڭىدىن بىر ئىسلامىي ھاكىمىيەتنى قۇرۇتقان سورۇنغا دەۋەت قىلدىم ئەسلىدە. بىزنىڭ ۋەزىپىمىز بۇ. بۇ بىزنىڭ ۋاپا بۇرچىمىز. ئاش ئەجدادلارنىڭ قىلىپ ئۆتكەن خىزمەتلىرىنى قەدىرلەش، شۇلارنىڭ ئىجابىي تەرىپىنى ئۆزىگە ئۆرنەك قىلىش، بەزى يېتەرسىزلىكلىرىدىن بىر دەرس چىقىرىپ، بۇنىڭدىن كېيىنكى خىزمەت جەريانىدا دىققەت قىلىش. بىزنىڭ بۇ مەجبۇرىيىتىمىز. بىز شۇ قېرىنداشلارغا ئەلۋەتتە قەرزدار. ئۇلارنىڭ ھەققىدە دۇئا قىلىش، ياخشى ئىش ئىزلىرىنى مۇھاكىمە قىلىش، ھەققىدە دۇئا قىلىش بىزنىڭ مەجبۇرىيىتىمىز. ئەمما ئاللا تەرەپتىن بىزنىڭ ئۈستىمىزگە يۈكلەنگەن ئاساسلىق مەسئۇلىيەت، بىزمۇ راست مۇسۇلمان، راست ئەر كىشى، راست ئىنسان بولاۋالساق، ئاشۇلار قىلغان خىزمەتنىڭ ئوخشىشىنى قىلىشتى. ئەمما مەئەلئەسەپ، شۇ ئەجدادلىرىمىز بەجا كەلتۈرگەن خىزمەتنىڭ ئوخشىشىنى ۋۇجۇدقا چىقىرالماي، بىز شۇ ئەجدادلار ھەققىدە بىر ئورۇنغا توپلىشىپ دۇئا قىلىدىغان سورۇننى تەس شەكىللەندۈرۈپ، بىز شۇ ئەجدادلار بىلەن ئوخشاش ئاشۇلار ۋۇجۇدقا چىقارغان خىزمەتنى ۋۇجۇدقا كەلتۈرۈۋاتقان سەپكە ھازىرلىنىشنىڭ ئورنىغا شۇلارغا دۇئا قىلىدىغان سورۇنغا كىرىشكىمۇ ۋاقىت ئاجرىتىپ، ئاجرىتىپ بولالماي ئاۋارە بولۇپ تۇرۇۋاتىمىز. بۇ ھەر قانداق ئىنسان نومۇس قىلىدىغان بىر ئەھۋالدىن ئىبارەت ئەمدى بۇ. ئەجدادىمىز قانداق قىلىپ بۇ ئىشنى ۋۇجۇدقا چىقىرالىدى؟ بىز نېمە ئۈچۈن ۋۇجۇدقا چىقىرالمايمىز؟ بۇ مەسىلە ھەر بىر مۇئمىن مۇسۇلمان ئويلاپ بېقىشقا تېگىشلىك مۇھىم مەسىلىلەرنىڭ بىرى. بىز مەيلى ئىلگىرىكى ئەجدادلارنىڭ قولى بىلەن ۋۇجۇدقا چىققان ئىككى قېتىملىق جۇمھۇرىيەتنىڭكى قولدىن كېتىشى بولسۇن، تارىخىي جەريانلارغا قاراپ باققان بولساق، مەيلى ھازىر بىزنىڭ ئۆزىمىزنىڭ ئۈستىمىزگە ئاللا تەرەپتىن يۈكلەنگەن مۇشۇنىڭغا ئوخشايدىغان بىر خىزمەتنى ۋۇجۇدقا چىقىرىشتىن ئىبارەت بۇ شەرەپلىك ۋەزىپىمىزنى بېجىرەلمەسلىك، ۋۇجۇدقا چىقىرالماسلىق بولسۇن، بۇنىڭ سەۋەبلىرى ئوخشاش بىر سەۋەبتىن ئىبارەت. ئوخشاش. يۇقىرىدا قېرىنداشلار، ساۋۇت ھاجى داموللام، ئېلىخان تۆرەم ھەققىدە بەزى بىر مۇسىبەتلەرگە يولۇققانلىقى، مۇسىبەتلەرگە يولۇققاندىن كېيىن باشقا سەپداشلارنىڭكى ئۇنى كۆكۈرەك كېرىپ قوغدايدىغان مەسئۇلىيىتىنى ئادا قىلالمىغانلىقىنى دەپ ئۆتتى. بىز ھازىر شۇ قىسمەتلەرنىڭ ئوخشىشىغا دۇچ كېلىۋاتىمىز، قېرىنداشلار. ئەمدىلىكى، ئاللا ئىسلاھ قىلسۇن-دە. بىز ئۆزىمىزنىڭ، بىر-بىرىمىزنىڭ قەدىر-قىممىتىنى بىلىشىمىز لازىم. خۇسۇسەن، مۇشۇ ۋاقىتقا قەدەر كاتتا خىزمەتلەرنى قىلىپ ئۆتكەن، ياخشى خىزمەتنىڭ ساھەسىدە تۇرۇۋاتقان، خۇسۇسەن مەسئۇلىيەت يېتەكچىلىك رولىنى ئويناۋاتقان، ئىسلامىي تەبىر ئاتىغاندا ۋەلىيۇل ئەمرى دەپ ئاتالغان بۇ كىشىلەرنىڭ قەدرىنى بىلىش، شۇلارنىڭكى تېگىشلىك بىز قىممىتى تونۇش، شۇ ھەقتە ئۆزىمىزنىڭ ئۈستىمىزگە چۈشكەن مەسئۇلىيەت، مەجبۇرىيىتىمىزنى ئادا قىلىدىغان بىر ھېس تۇيغۇ بىزدە بولۇشى لازىم. مەن قېرىنداشلارغا بىر مەسىلىنى خاتىرىلەپ ئۆتمەكچى. ئابدۇقادىر داموللام شېھىت قىلىنغانلىق 1924لەر غالىبەن. شېھىت قىلىنغانلىق. شېھىت قىلىنىپ كەتكەن خەۋىرىنى ئابدۇقادىر داموللامنى يېتىشتۈرگەن ئۇستاز چەت ئەلدە تۇرۇپ ئاڭلىغانلىق. ئېغىزاكى رىۋايەتتە كەلگەن رىۋايەتتە. ئەنە بۇ ئۇستازى ئابدۇقادىر داموللامنىڭ نەقەدەر قابىلىيەتلىك، نەقەدەر ياراملىق كاتتا ئالىم بولغانلىقىنى بىلىدىكەن-دە. مەيلى ساۋۇت داموللام، كېيىنكىلەر بولسۇن، ئابدۇقادىر داموللامنىڭ تەسىرى يېتىشكەن كىشىلەر بۇ. ئابدۇقادىر داموللامنى بىلگەندىن كېيىن، مۇسىبەتكە ئۇچراپ، شېھىت قىلىنىپتۇ دېگەندىن كېيىن، قانداق بولاپ شېھىت قىلىنىپتۇ؟ ئۆزىنىڭكى مىللىتىنىڭ ئىچىدىن چىققان بىر مۇئەززىن ئەبلەخ، باشقىلارنىڭ قۇترىتىشى بىلەن شۇ شېھىت قىپتۇ دېگەن خەۋەر ئاڭلىغان. ئا خەۋەرنى ئاڭلىغان ئۇستازىم ئۆزىنىڭ ئىچىدە يېتىشىپ چىققان بۇنداق قىممەتلىك ئالىمنى قوغدايدىغان ئادەم چىقماي، ئۆز مىللەتنىڭ قولىدا شېھىت قىلىنغان بولسام، بۇ مىللەتنىڭ كۆرىدىغان كۈنى باركەن دەخە دەپتىكەن-دە. بۇ مىللەتنىڭ كۆرىدىغان كۈنى باركەن دەپ، قېچىپ تۇرغانلىق بۇنى ئىزاھلاپ، بۇ ئادەم دە پەيغەمبەرنىڭ ۋارىسى ئىكەن. پەيغەمبەرنىڭ ۋارىسى. شۇ پەيغەمبەر بىر ئۈممەتنىڭ ئىچىدە بېجىرگەن خىزمەتلەرنى بېجىرىۋاتقان ئادەم. بۇنداق ئادەمنىڭ قىممىتىنى بىلمەي، قەدىرلىيەلمەي، باشقا دۈشمەنلەر، باشقا كۈچلەر تەرەپتىن ئالدىنىپ، ئۆزىنىڭ ئىچىدە يېتىشىپ چىققان مۇنداق ئادەمگە سۇيىقەست قىلغان، بۇنداق مىللەتكە سۇيىقەستنىڭ شۇملۇقىدىن ئاڭ قالغانلىقى نىجات قىلمايدۇ بۇلارغا دېگەن. كاللامغا قاتتىق تەسىر قىلغان. ھازىرچۇ، بىزنىڭ ئىچىمىزدە ئابدۇقادىر داموللامغا ئىزباسار بولالىغۇدەك ئالىملار يېتىشمىدى. مەيلى چەت ئەلدە ئوقۇغانلار بولسۇن، ۋەتەن ئىچىدە ئوقۇغانلار بولسۇن، يوق. ئەمدى ئابدۇقادىر داموللام ۋە ئابدۇقادىر داموللامنىڭ ئىزباسارلىرى قىلىۋاتقان خىزمەتنى بېجىرەلەيدىغان سەۋىيەدىكى يېتەكچىلەر ھەم يوق. ئەمما بىر رېئاللىق باركى، گەرچە ئۇ سەۋىيەدە، ئۇ مەرتىۋىدە بولمىسىمۇ، مۇشۇ ئۆز خەلقىگە يېتەكچىلىك قىلىۋاتقان، خىزمەت قىلىۋاتقان ئىنسانلار مەۋجۇت. ئەمما مۇشۇ ئىنسانلارغا قارىتا تېگىشلىك بۇنىڭ خىزمىتىگە ھەسسە قوشۇش، يېنىدىن ئورۇن ئېلىش ھەممىمىزنىڭ مەجبۇرىيىتىمىز. ئەمما ئىككىنچى بىر مەسىلە ئەمدى، مۇشۇ خىل تىپتىكى ئادەملەرگە سۇيىقەست قىلىش، زىيانكەشلىك قىلىشقا دۇچ كەلسە، ھازىر بۇرۇن بىر ئەھمەد مۇئەززىن چىققان بولسا، ھازىر 50گە چىقىشى مۇمكىن. مانداق بىر ئەھۋال شەكىللەنگەنلىك. مانداق بىر ئەھۋالدا تۇرۇۋاتىمىز. بۇنداق ياراملىق ياخشى ئادەم ناھايىتى ئاز، يوق دېيەرلىك. بۇنداق ياخشى مۇھىم ئادەملەرگە ھېسداشلىق قىلىپ خىزمەت قىلىدىغان ئادەمدە غەپلەتتە. سۇيىقەست پىلانلاۋاتقان، سۇيىقەستنىڭ ئىچىدە باشقا كىچىككىنە قۇتراتسام، زىيانكەشلىك قىلىشقا تەييار تۇرۇۋاتقان ئادەملەر بىرلەپ ئەمەس، ئەينى ۋاقىتتا بىرسى چىقىپتىكەن، ئونلاپ، يۈزلەپ بارچۇ. مۇنداق بىر ئەھۋالدا ياشاۋاتىمىز، قېرىنداشلار. ئاللا ئىسلاھ قىلسۇن ھەممىمىزنى. بەزى بىر ئىشلار ھېلىقى ئادەمنى ئويغا سالىدۇ. ھەر بىر ئىنساننىڭكى تاقەت دائىرىسى چەكلىك. قولدىن كېلىدىغان ئىش بولىدۇ، كەلمەيدىغان ئىش بولىدۇ. بىز ئۇزۇن زامان مۇستەملىكىدە قېلىپ قالغاچقا، باشقا ئەركىن دۇنيادا ياشاۋاتقان مۇسۇلمانلاردىن بىزنىڭ خەلقىمىزنىڭ، بىزنىڭ پسىخولوگىيىمىز پەرقلىق يېتىشىپ قاپتۇ شۇ. باشقا ئەركىن دۇنيا ياشاۋاتقان مۇسۇلمانلار، بىز مۇشۇ 20 يىللىق ھاياتىمىزدا نەچچە خىل رەڭ، نەچچە خىل تىلدا سۆزلىشىدىغان مۇسۇلمانلاردا ياشاپ باقتۇق. باشقا مۇسۇلمانلارنىڭ ئىچىدە ئۆزىنىڭ ئىچىدىن باشقىلاردىن سەل پەرقلىق بىر ئادەم بولسا، ئۇنى يۆلەپ ئاشقىپ يېتىشتۈرۈپ، باشقىلار ئۇنىڭ ئەتراپىغا زىچ ئۇيۇشۇپ، بىر گەۋدىلەپ، شۇ ئارقىلىق ئۆزىنىڭ دىنى، ئۆز خەلقىگە، ئۆزىگە پايدىلىق ئىشلارنى ۋۇجۇدقا چىقىرىشقا تىرىشىدىغان بىر ئاڭ شەكىللەندۈرىدىكەن-دە. مەيلى ئۇردۇسى بولسۇن، ئەرەب بولسۇن، باشقا پارس، تۈرك، باشقىسى ھەممىسىدە. مانداق ئاڭ باركەن-دە. بىز 10 يىلنىڭ تۈركىيەدە ياشاۋاتىمىز. تۈركىيەدە نۇرغۇن جەمئىيەتلەر، ۋەقپىلەر، نۇرغۇن مۇئەسسەسىلەر بار. تۈرك خەلقى شۇنىڭغا قاتنىشىپ، شۇنىڭ ئۆزىگە نىسبەتەن بىراز پەرقلىق ئادەملەرنى. ئۇ مەسئۇل بولغانلار پەۋقۇلئاددە كاتتا كىشى ئەمەس ئەمدى. ئاڭقارغان پەرق. بۇنى مەسئۇل قىلىپ تۇرغۇزۇپ، ئاڭقارغان خەلق ئاشۇ ئەتراپىغا زىچ ئۇيۇشۇپ، بۇ بىزنىڭ ئىشىمىز. ھەتتا بىر مەلۇم بىر يېزىدىن ئىستانبۇلغا كەپ قالغانلار بىر جەمئىيەتنى بىر يەردە قۇرۇپ، پالانى يېزىنىڭ جەمئىيىتى دەپ. جەمئىيەتنى ماڭغۇزۇش ئۈچۈن شۇ ئۆزىنىڭ ئىچىدىن مۇناسىپ بىرسىنى مەسئۇل قىلىپ تۇرغۇزۇپ، ھەممىسى ئەتراپىغا زىچ ئۇيۇشىدىكەن-دە، يوقنى تەڭ تېپىپ. شۇنىڭ بىلەن بۇ ئىشلىرى مەلۇم بىر نەتىجىگە ئېرىشىدىكەن. بىز بەزى قۇرۇلۇشلار ئالاقە ئورناتتۇق، ئەنە ئۆزىنىڭ شۇ يېزىسىدىن كەلگەن ئونلىغان، يۈزلىگەن ئوقۇغۇچىلارغا ياردەم قىلىۋاتقان باشقا ئىدىيە ئىجتىمائىي قىلىدىكەن-دە. بىزدىچۇ؟ ئانا بىر نەچچە ئادەم ئۆزىدە بار ئەتراپتىكى ئىمكانىيەتتىن پايدىلىنىپ، مەلۇم بىر خىزمەتلەرنى ۋۇجۇدقا چىقىرىپ ماڭغان بولسا، ئاڭقارغانلىرىمىز قولىمىزدىن كەلگەنچە ھېسداشلىق قىلىش لازىم. ھېچ قىلمىسا ئاللا رازى بولسۇن دەپ دۇئا قىلىپ قويۇش لازىم. بەزى ئىشنىڭ پايدىلىق يا زىيانلىق يا توغرا يا خاتالىقىنى بىلەلمەي قېلىپ قالساق، گەپ پاراڭلىشىش لازىم. ئۇنىڭ ئورنىغا بىزنىڭ ھەممەيلەن تۇرۇپ، ئاشۇنى قىلىۋاتقان ئىشى توغرا بولغان، بىز چۈشىنەلمەي قېلىپ قالغان بولساق، خاتا دەپ ھۆكۈم چىقىرىۋاتقان، بىر ئامال قىلىپ سۇقۇم چىقىرىۋاتقان، توسقۇنلۇق قىلىۋاتقان، ھەتتا ھېچ گەپ تاپالماي قېلىپ قالساق، بۇنىڭ داققاندىن كېيىن مېنى باشقا ئەتراپىدىكىنىڭ تۇرمۇشىنى بېقىشى لازىم دەپ، نېمىشقا بۇنداق قىلمايدۇ دەۋاتقان مۇنداق ئەھۋالدا. ھەي، بۇ ئۇنىڭ ئائىلە بالا-چاقىسى يوقمۇ؟ ئۇ ئۆزىنىڭ ئائىلە بالا-چاقىسىنىڭ تۇرمۇشىنى ئورۇنلاشتۇرسۇن، خىزمەتنى قىلسۇن. سىزچۇ؟ سىز نېمە ئىش قىلىسىز؟ سىز ئۆزىڭىزنىڭ بىر كىشىلىك ئائىلە تۇرمۇشىڭىزنى ئىدارە قىلىپ، ئائىلىگە ياردەم قىلمامسىز؟ ئۇنىڭغا ياردەم قىلغان ئورنىغا ماڭا ياردەم قىلمىدى، ماڭا خىزمەت قىلمىدى دەپ خاپا بولۇۋاتقان ئەھۋالدا. بۇ قانداق ئادالەت يا بۇ؟ مانداق بىر ئەھۋالغا دۇچ كېلىۋاتىمىز-دە. بۇنىڭ ھەممىسىنى بىر نۇقتىغا خۇلاسىلاش مۇمكىن. بىزدىكى يۇقىرىدا مەيلى بايراق مەسىلىلىرى، باشقا نۇرغۇن مەسىلىلەر ئوتتۇرىغا قويۇلدى. ئەينى ۋاقىتتىكى ئابدۇقادىر داموللام، ئۇنىڭدىن كېيىنكى دەۋرلەر بولسۇن، پۈتۈن مەسىلىلەرنىڭ ھەممىسىدە سەۋەب بىركەن-دە. سەۋەبنىمۇ ئابدۇقادىر داموللام شۇ ۋاقىتتا ئەينەن خۇلاسىلاپ ئوتتۇرىغا قويۇپتىكەن. يەنە 100 يىلدىن كېيىن شەرقىي تۈركىستاندا نۇرغۇن پروفېسسور، دوكتور چىقىپ تەتقىقات ئېلىپ بارساڭ، شۇ نەتىجىنىڭ ئۆزىگە بارغۇدەك. ئابدۇقادىر داموللام ئاللا قاتتىق ئىزدىنىپتىكەن. ئۇ 24تە دۇنيادىن كېتەيلىك، ئۇنىڭدىن خېلى بۇرۇن ئوتتۇرىغا قويغان پىكىر ئەمدى. بىر مىللەتنىڭكى خار ۋە زەبۇن بولۇشىغا بائىس نېمە دەپ سوئال قويدۇپ، ئەقائىدى زەرۇرىيەدىكى كىتابىدا. بائىس ئىككى دەيلىك. بىرى جاھالەت، ئىككىنچىدىن ئىتتىپاقسىزلىق. بىز دۇچ كېلىۋاتقان قىسمەت ئۆز ئەينى ھازىرمۇ. 33تە بولسۇن، 44تە بولسۇن، 60لاردا بولسۇن، ئۇنىڭدىن كېيىنكى 90لاردا بولسۇن، ھازىردا بولسۇن، پۈتۈن مەغلۇبىيەتنىڭ سەۋەبى جاھالەت، ئىتتىپاقسىزلىق. ئەگەر بەلكىم 33، 44لەردە شۇ جاھالەت، شۇ ئىتتىپاقسىزلىقتىن قۇتۇلالىغان بولساڭ، بەلكىم شۇ قۇرۇلغان جۇمھۇرىيەتنى ساقلىنىپ قېلىشى مۇمكىن. بۇ ساۋۇت داموللا كاتتا ئادەمنى شىڭ شىسەي تاپشۇرۇپ بېرىلمەي، خەلقنىڭ بېشى ئۈستىگە كۆتۈرۈلۈشۈپ قەدىرلىنىشى لازىم. شۇ ئىتتىپاقسىزلىق، جاھالەت. ئۇنىڭدىن كېيىنكى پۈتۈن مەغلۇبىيەتنىڭ ئانىسى بۇ. ھالا مۇشۇ كۈن كەلگەندە بۇ ئىتتىپاقسىزلىق، جاھالەت، بىز ھازىر 21-ئەسىردە، ئۇچۇر دەۋرىدە، پۈتۈن پەن سانائەت ئەڭ يۇقىرىسى تەرەققىي قىلغان بىر دەۋردە ياشاۋېتىپتىمىز. مۇشۇ دەۋردە ياشاۋېتىپ، بىزنىڭ شەرقىي تۈركىستان خەلقىنىڭ كۆپ قىسمىسى ئەمدى زۇلۇمنىڭكى تۈپەيلىدىن ئىمكان بولمىغاچقا، نادان قەپ قىلىقلىق. ناھايىتى ئاز ساندىكى قېرىنداشلار، ئاللا ئىسلاھ قىلسۇن، بىر ئىسلامغا مۇھەببەت، ئىلاھىي كەلىمەتۇللاغا مۇھەببەت ئورناپ، ئاللانىڭ رىزالىقى ئۈچۈن بارلىقىمنى پىدا قىلىمەن دېگەن روھقا كەلگۈلۈك. مۇشۇ روھقا كەلگەن قېرىنداشلار، بۇ ئاللانىڭ رىزالىقى ئۈچۈن جاننى پىدا قىلىدىغان روھقا كەلگەن بۇنداق ئادەم بولغاندىكىن، بۇ ئادەمنى چەمبەرچاس ئۇيۇل تاشتەك باغلىنىپ كېتىشى لازىم. ئاشۇ روھ باغلايدۇ شۇ. بىز قارىساق شۇ. شۇ روھ كېرەكلىك، شۇ روھ كەپ تۇرۇپ بىز بىر-بىرىمىزنى يەپ تىتىۋاتساق دەل چىقمايدىغان دۈشمەن بولۇپ كېتەيلىك. شۇ روھتا تۇرۇپ. ئاجايىپ ئېچىنىشلىق ئەھۋال ئەمدى بۇ. ئەسلى بۇ ئىلاھىي كەلىمەتۇللا، ئاللانىڭ رىزالىقى ئۈچۈن جېنىڭدىن كېچىدىغان بىر روھ كەلگەندىكىن، 10 ئادەم كەلسۇن، 100، 1000 ئادەم شۇ روھ كەلگەن بولسۇن، ئاشۇ روھ بۇ ئادەمنى چەمبەرچاس بىر باغلايدۇ-دە. ھەممىسى غايە ئوخشاش. بىزدە شۇ. ئاشۇ روھ كەلگەن قېرىنداش بارمۇ يوقمۇ؟ ئەلبەتتە بار. بولغاچقا نەچچە مىڭ كىلومېتىر يولنى جاپا تارتىپ كېلەيلىك. شۇ روھ بار تۇرۇپ، بىر گەۋدە بولۇش ئۇ ياقتا تۇرسۇن، بىر-بىرىنى يەپ كەتسە دەردى چىقمايدىغان دەرىجىدە بىر نەرسىدە يېزىلىقلىق تۇرۇلدى. سەۋەبى نېمە بۇنىڭ؟ جاھالەت، قېرىنداشلار. ئىسلام نېمە؟ ئىسلامنى بىلەلمەيلىك. گەرچە ئىلاھىي كەلىمەتۇللاغا جېنىنى پىدا قىلىۋاتقان روھ كەلگەن بولسىمۇ، ئەسلى ئىسلامنىڭ ماھىيىتىنى بىلەلمەيلىك دەپ بىچارىلەر. ئىككىنچىدىن، ئىسلامنىڭ روھىنى بىلەلمەيلىك، ھەقىقىي ئىنسانلىق دېگەن نېمە ئۇ؟ بۇنى بىلەلمەيلىكتە. ئۈچىنچىدىن، مەن بىر ئاللا ياراتقان مۇئمىن، مۇسۇلمان بولۇش سۈپىتىم بىلەن مېنىڭ مەسئۇلىيىتىم، مەجبۇرىيىتىم نېمە؟ دەپ بۇنى بىلەلمەيلىكتە. بۇنى بىلەلمىگەندىن كېيىن، ئاشۇنداق جەڭگىۋار روھ كەلگەن، روھ بىرلەشتۈرمەيدىكەن-دە ئۇ. بۇ جاھالەت، بۇ ئىتتىپاقسىزلىق بىزنى مۇشۇ ھالغا چۈشۈپ قالدى دەمدى. ئەگەر دىققەت قىلماي قاپ قالساق، ئاللا ساقلىسۇن-دە، مۇشۇ جاھالەتنىڭ تۈپەيلىدىن ئەگەر قارشى تەرەپ بىزدىكى مۇشۇ جاھالەتتىن پايدىلىنىپ ھازىر ھەرىكەتكە ئۆتۈپ قاپ قالسا، مۇشۇ سورۇندا ئولتۇرغان قېرىنداشلىرىمىزنى بىر-بىرىمىزنى قولى بىلەن ئۆلتۈرگۈزەلەيدۇ شۇ. مانداق بىر ۋەھىمە دۇنيادا ياشاۋاتىمىز. قېرىنداشلىرىم، ئەمدى بۇ سورۇندىكى مېنىڭ ئىلتىماسىم، مەلۇم بىر سەۋىيەگە كەلگەن، ھەقنى چۈشەنگەن قېرىنداشلار، باشقىلارنى يېتەكلىۋېلىش، باشقىلارغا ھەقنى چۈشەندۈرۈش، تېرىش لازىم، پەۋقۇلئاددە ئارتۇق سەبرى قىلىش لازىم. ئاڭقاڭلار نېمە ئۈچۈن مەن چۈشەنگەن ما ھەقنى چۈشەنمىدى، ما سەۋىيەگە كەلمىدى دەپ قىيناش، خاپا بولاش، ئۇلارنى دۈشمەن تۇتۇش توغرا ئەمەس. نېمە بولسا بولسۇن بىزنىڭ قېرىندىشىمىز ئەمدى ئۇلار. نېمە بولسا بولسۇن بىزنىڭ قېرىندىشىمىز. مەلۇم بىر روھقا كەلگەن، چۈشەنچىگە كەلگەنلەر سەبرى قىلىشىمىز لازىم. باشقىلارنى يېتەكلىۋېلىشقا تىرىشىش لازىم. بۇنىڭدىن باشقا بىز چىقىش يولى يوق. سەبر لازىم. ئىككىنچىدىن، بىز قېرىنداشلار پەۋقۇلئاددە جىددىي تىرىشچانلىق قىلىش لازىم. ھەر قانداق سەلبىي ئىش باكا تەرەپلىكتىن كېلىپ چىقىدۇ شۇ. باكالىقتىن. جىددىي بىر ئىش بولۇش لازىم. بىر نەرسە ئۆگەن يا. بىر ئۆگەت. ھېچ قىلمىسا ئۆزۈڭنىمۇ يېتىشتۈر. بىر تىل بولسىمۇ ئۆگەن. جىددىي بىر ئىش بىلەن مەشغۇل بولۇش لازىم. ئەمدى بىز سەبرىجان، ھېكمەتكە ئىگە بولۇش، بۇنداق تىرىشچان بولۇش ئۈچۈن بىزگە نېمە لازىم؟ تەقۋالىق لازىم، قېرىنداشلار. ئەمدى بىز ھېچقايسىمىز ئۆزئارا بىر-بىرىمىزنى ئۇنى دەپ، ئۇنى باپلاپ ئۆتۈپ كېتىشىمىز مۇمكىن. ئاللا، ئاللانىڭ بىزنىڭ ئۈستىگە مۇۋەككەل تۇرغۇزغان پەرىشتىلەرنى كۆزدە بويالمايمىز. ھەممەيلەندە ئېغىر دەرىجىدە غەپلەت بار. مەن پاسىقلىق، تەقۋاسىزلىق دېمەيمەن. ئېغىر دەرىجىدە غەپلەت بار. پەۋقۇلئاددە ئېغىر غەپلەت. غەپلەتنى تاشلاش لازىم، ئىنساپ قىلىش كېرەك. ئاغزىمىزدا دەۋاتقان شوئارىمىز، گەپلىرىمىز يامان چوڭ. ئەمەلىيەتتە ئىجراغا كەلگەندە كىچىككىنە كۇچۇك ئىسسىقان، كىچىككىنە بىر راھەتتىن كېچىش توغرا كەلگەن ئىشقا كېچەلمەيمىز. سۈرەكلى بىر-بىرىمىزنى قاقشايمىز باشقىلاردىن. بۇنىڭلىق بىلەن مەسىلە ھەل بولمايدۇ. ھەممەيلەن نېرۋا كېسىلى قىلىپ، بىراز ئېغىر، ئاشۇ باقىركۆيگە ساراڭلار دوختۇرخانىسىغا ئاپىرىپ قويسا بولىدۇ ۋاقىتتا. بىز سەبرىجانلىق، تىرىشچانلىق لازىم. بۇنى ھەل قىلىش ئۈچۈن جىددىي بىر تەقۋالىق جەھەتتە ئۆزىمىزنى ئىسلاھ قىلىش كېرەك. مۇشۇ بويىچە ھەرىكەت قىلساق، ئەڭ قىسقا زاماندا ئاللانىڭ رەھمىتى بىلەن ئۆتمۈشتە قۇرۇلغان جۇمھۇرىيەتلەرنى خاتىرىلەش ئەمەس، يېڭىدىن جۇمھۇرىيەتلەرنى، ئىسلامىي ھاكىمىيەتنى قۇرىدىغان سورۇنلارغا چاقىرىق كېلىدۇ، خۇدايىم بۇيرۇسا. بۇ بىزگە باغلىق. إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم دېگەن ئايەتنىڭ ھۆكمىگە ئاساسەن. ئەمدى قېرىنداشلارغا مېنىڭ مۇشۇ سورۇننىڭ مۇناسىۋىتى بىلەن ئەسلەتمەكچى بولغان مەۋزۇ بۇنىڭدىن ئىبارەت. ھەممەيلەننى ئاللام ھەقنى تونۇش، تونۇغان ھەقنى ئىجرا قىلىشتىن قەتئىي پىداكارلىق كۆرسىتىش، ئۆزئارا ئەپۇچان بولۇش، سەبرىجان بولۇش، شۇ ئارقىلىق بىز جاھالەتتىن قۇتۇلۇپ، ئۇخۇۋەتنى مۇستەھكەملەپ، شۇ ئۇخۇۋەتنىڭ كۈچى ئارقىلىق ئەڭ قىسقا زاماندا بىز ئارزۇ قىلغان شۇ بەختلىك كۈنلەرنى خاتىرىلەشكە ئاللا مۇۋەپپەق قىلسۇن. ھەممەيلەنگە كۆپ رەھمەت.